মাতম শব্বির কা মাতম শব্বির কা মাতম শব্বির দো বন সাদা কে মাতম শব্বির কা মাতম শব্বির কা মাতম শব্বির কা মাতম শব্বির কা যাহা যাহা হযরত হ্যায় সমাত ফরমায়ে দো বন্দ পড়তা হুঁ জৈনবে দিলগির কা শাহ কি হমশির কা মাতম শুনে হযরত যাহা যাহা জৈনবে দিলগির কা শাহ কি হমশির কা মাতম শব্বির কা হমকো কিসমা সে জো ফরশে আজা মিলা ইসসে নবি মিলে ইসসে খুদা মিলা হমকো কিসমা সে জো ফরশে আজা মিলা ইসসে নবি মিলে ইসসে খুদা মিলা হম পর এহসান হ্যায় শাহ কি হমশির কা মাতম শুনে হযরত যাহা যাহা ভি বন্দ পেশ করতা হুঁ গির কর ঝুলে সে ইয়ে আসগর নে দি সদা মুঝকো বতলাইয়ে মেদান কা রাস্তা গির কর ঝুলে সে ইয়ে আসগর নে দি সদা মুঝকো বতলাইয়ে মেদান কা রাস্তা দুঙ্গা জবাব মে হুর মুলা কে তীর কা মিল কর কে পুরসা দে আখরি বন্দ তমাম আজাদারো কি খিদমত মে পেশ করতা হুঁ সুনে হযরাত মাতম শব্বির কা মাতম জব তাক ইয়ে জান হ্যায় মাতম রুকে নহি মাতম সে হাথ ইয়ে আপনা থাকে নহি জব তাক ইয়ে জান হ্যায় মাতম রুকে নহি মাতম সে হাথ ইয়ে আপনা থাকে নহি দিখলা দো দম জরা মাদর কে শির কা মাতম শব্বির কা হুসেন আজাদারান সৈয়দ শুহাদা ইকিন জানিয়ে কে আজ কই রোজ হো গে বতন সে নিকলে হুয়ে মুসলসল জুলুস আজা মে শিরকত আর ইয়ে কাম সিফ অঞ্জুমনে নই করতি মে আপ তমাম মোমিনিন কো ভি সালাম করতা হুঁ কে আপ হর জুলুস মে শিরকত করতে হমে হামারা চ্যান সুকুন ইয়ে প্যারা নই হুসেন কা গম প্যারা হ্যায় হম আপনে ঘরো সে ভাগতে হুয়ে হর জুলুস আজা মে শিরকত ইসলিয়ে করতে তাকে হুসেন কি দুখিয়ারি মা ফাতেমা জহরা কো উনকে লাল কা পুরসা দিয়া যা সকে উসকে উপর আঁসু বহায়া যা সকে জিসকে উপর আগর গিরিয়া কিয়া যাতা থা তো কোই তমাচে লাগাতা থা কোই তাজিয়ানে লাগাতা থা মে জাদা তমহিদ মে কুছ কহনা নই চাহতা
آپ یہاں جمع ہوئے رونے کے لیے میں ایک نوحہ پیش کرتا ہوں جس زینب کو بڑے نازوں سے پالا گیا تھا وہ زینب جو حسین کو کبھی ایک لمحے کے لیے تنہا نہیں چھوڑنا چاہتی تھی وہ زینب کربلا آ گئی اور بعد شہادت حسین تمام تر ذمہ داریاں جناب زینب کے سپرد تھیں اور ہر طریقے کی مشکلیں برداشت کرتے ہوئے ثانیہ زہرا نے تمام غموں کو جھیلا اور پھر جب یہ قافلہ لوٹ کر کے مدینے آیا ہے تو نانا کی تربت دیکھ کر کے نانا کے مزار کو دیکھ کر کے علی کی بیٹی نے جو بیان کیا ہے وہ بیان کیا تھا میں نوحے کی شکل میں پیش کرنے جا رہا ہوں جناب چاند فضل گوپال پوری کا یہ نوحہ ہے اگر نوحہ آپ تک پہنچے تو آنسوؤں کی بھیک ضرور مانگیے گا چند قطرے آنسو بہا کر کے رومال زہرا میں اسے جگہ عنایت کیجیے گا تاکہ یہ ہمارے آنسو روز محشر ہماری بخشش کے لیے کام آ سکے میں نوحہ پیش کرتا ہوں جہاں جہاں بھی حضرات ہیں ایک ایک مصرع توجہ سے سنیں انشاءاللہ آنکھوں سے آنسو ضرور نکلے گا میں پیش کرتا ہوں دیکھیں جناب زینب کیا بیان کر رہی ہیں کہتی تھی رو کئی زینب مزتئی لٹ کے نواسی آئی ہے نانا کہتی تھی سنیں حضرت جہاں جہاں بھی ایک ایک مصرع احساس کے ساتھ سنیں آنکھوں سے سنیں گے کہتی تھی رو کئی زینب مزتئی لٹ کے نواسی آئی ہے نانا مل کر کے پرسا دیجیے زادارو ہاں لے کے جی گئی پئی داغ بہاتے لٹ کے نواسی آئی ہے نانا کیا کیا بیان کیا ہے نانا کے مزار کے اوپر سنیں ہاں کہتی تھی رو کئی زینب مزتئی لٹ کے نواسی آئی ہے نانا رنجو عالم سے مری نہ جائے اتنے مصائب دل پہ اٹھائے رنجو عالم سے مری نہ جائے اتنے مصائب دل پہ اٹھائے اب تو لگا لو سینے سے اٹھ کے لٹ کے نواسی آئی ہے نانا کہتی تھی رو سنے ثانیہ زہرا کیا بیان کر رہی نانا کے مزار پہ عزاداروں مل کر کے پرسا دیں قتل ہوا جب میرا بھائی ایسی مصیبت ہم پہ آئی قتل ہوا جب میرا بھائی ایسی مصیبت ہم پہ آئی جل گیا خیمہ چھل گئی چادر لٹ کے نواسی آئی ہے نانا کہتی تھی رو کر زینب مزتئی
مارے گئے آباس دلاوے آنا محمد قاسم اکبر مارے گئے آباس دلاوے صرف بچا ہے عابد مضطر ایک ایک مصیبت کا بین ہے نانا کے مزار کے اوپر سنے احساس کے ساتھ اور پرسا دے رن میں پڑے تھے لاشائے بے سر دوڑی رہے تھے گھوڑے ان پر یاد ہے ابھی تک ہم کو وہ منظر شیر سنیا تھا سامنے میرے بہتا تھا دریا کنبہ میرا ایک ہی بوند کو ترسا سامنے میرے بہتا تھا دریا کنبہ میرا ایک ہی بوند کو ترسا مر گیا پیاسا میرا اصغر سنے حضرات یہ شعر احساس کے ساتھ آنکھوں سے آنسو ضرور نکلیں گے میں پڑا تھا میرا بھتیجا آدھا نے جس دم خیمہ جلایا غش میں پڑا تھا میرا بھتیجا بھڑکے جو شولے جل گیا بستر یہ بھی شعر سنیا زدارو جہاں جہاں بھی ہیں شانوں میں میرے رسی بندھی تھی ایسی قیامت کی وہ گھڑی تھی شانوں میں میرے رسی بندھی تھی ایسی قیامت کی وہ گھڑی تھی بھائی کا سر تھا نیزے کے اوپر یہاں سے دو شعر جناب سکینہ کے حوالے سے پیش کرتا ہوں جہاں جہاں بھی عزادار ہے سنے احساس کا سکا جب بابا کا سینہ روئی بہت ماں
تم سکینہ مل نہ سکا جب بابا کا سینہ روئی بہت ماں تم سکینہ خاک پہ سوئی منہ اپنا رکھ کے سنے آخری دو شعر پیش کرتا ہوں شمری نے اس کے بندے اتارے اتنے تماچے گالوں پہ مارے شمری نے اس کے بندے اتارے اتنے تماچے گالوں پہ مارے مر گئی وہ دل دانی کے اندر مختا سماعت فرما حضرت چاندی وطن میں حشر باپا تھا پیٹی رہا تھا ہر ایک سینہ چاندی وطن میں حشر باپا تھا پیٹی رہا تھا ہر ایک سینہ جب ایک دکھیا کہتی تھی رو کے مصروف عبادت ہے نمان فردوسیہ، اسے گزارش ہوگی کہ جلوس کو نوح و ماتم کے ساتھ آگے بڑھائے اگلی منزل پر، وہاں پر تقریر ہوگی، خطاب فرمائیں گے خطیب اہل بیت علی جناب مولانا سید ندیم رضا صاحب قبلہ فیض آباد، اور اس کے بعد پھر آپ کے سامنے مقامی و بیرونی انجمن ہائے ماتمی نوح خانی وسینہ زنی کرتے ہوئے کربلا امہٹ کی طرف جلوس بڑھائیں گے۔ گزارش برادر ہم نوحہ ماتم کرتے ہوئے جلوس کو آگے بڑھائیں گے منزل پر پہنچ جائیں۔